السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ان الذین آمنوا وعملوا الصالحات انا لا نضیع اجر من احسن عملا۔ اولئک لهم جنات عدن تجری من تحتهم الانہار یحلون فیہا من اساور من ذہب ویلبسون ثیابا خضرا من سندس واستبرق متکئین فیہا علی الارائک نعم الثواب وحسنت مرتفقا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاد۔ اودا شما حال دیست ہما کسانی کہ کسے پہ گچین ایمان قبول کنت و کسے پہ گچین کفرا زوری، آیانی عاقبت و انجام گندگ۔ دومی گورا آ کساں کہ ایمان پہ گچین و اختیار زرت، ایمان و ایمانیات گورا اہتاں۔ فرمان کہ ان الذین آمنوا وعملوا الصالحات، حقیقت ہما کساں کہ اللہ فرمانانی سرا یقین و باور کرت و ہما باور بنیاد سرا نیکیں کارش کرت۔ ہما باور بنیاد سرا چہ شرک و کفر و ظلم و زور و زیاتی و حرام و ناجائزیا وتا دورش داشت۔ گڑا انا لا نضیع اجر من احسن عملا، معنی کن من آ مردمانی اجر و مزہ گار نہ کناں کہ شریں کارش کرتا۔ آیاں کہ شریں کار کرتا، آیانی نیکینانی مز پر آیاں ہستیں، گار نہ بی۔ لا نضیع، من تاوان و نقصان نہ کناں آیانی کرتگینانی مز و اجرا۔ اولئک لهم جنات عدن۔ پرے مردمان تیار انت و ایر انت ابابنی و دائمی سرسبز و وژنود و سیر و آبادیں جنت۔ ہما جنت کہ مدام گل و گلزار، ہچبر ڈکالے و قحطے و مرضے و مشکلے جنت ءَ پیش نئیت و جنت ءِ واہند ءَ ہم پیش نئیت۔ جنات عدن تجری من تحتهم الانہار۔ آیانی ماڑی و بلڈنگانی چیر، آیانی درہچ و دارانی چیرا، آیانی باغ و بکل ءِ چیرا، آیانی گام و قدمانی چیرا رمبگا بنت شہجو، جنتی شہجو۔ ہر کجا آیا؟ ہمود۔ سبحان اللہ۔ یحلون فیہا من اساور من ذہب۔ اشانا پوشگ بیت جنت ءِ تہا سہر ءِ سنگ ءَ۔ دست بند، دستاں مان کناں۔ ویلبسون ثیابا خضرا من سندس۔ و آیان پوشائینگ بیت و پوشنت اے وت سبزیں پوشاک چہ ابریشمی قسمیں گد و پوشاکاں کہ سندس و استبرق، یعنی تنک و بارگ اوتاگیں گد، استبرق زنڈیں اوتاگ و زنڈیں ابریشمی بندیکانی گوپتگ و جوڑ کرتگیں۔ و ہمے جنت ءِ تہ متکئین فیہا علی الارائک، اتکہ دیوک و نندوک باں مزن مزنیں پشتیانی و بالشتانی سرا تکہ دات۔ کہ نعم الثواب، باز بہترین اجرے، بے دروریں اجرے، ہر گام و ہر قدم تہا وشی۔ یکے، فمن شاء فلیؤمن، اشان پہ وتی دل ءِ میل ءَ ایمان قبول کو۔ اودا کہ گوستگیں درس ءِ تہا ما شما دیست کہ احاط بهم سرادقها وان یستغیثوا یغاثوا بماء کالمهل، آیاں کفر گچین کرت۔ نعم الثواب، باز بے دروریں اجر کہ آیاں رسی، حسنت مرتفقا، و باز گچینین و بہتر و شرتریں ہنکین و جاہے کہ آیاں رستا۔ اے ہمدایاں، آ ہمودایاں۔ آ وتی کفر ءِ تہا دائمی عذاب ءِ تہا گرفتار و اے وتی ایمان ءِ تہا دائمی رحمتانی تہا وجنود و آسودگ۔ نہ آ چہ جہنم ءَ در کاینت و نہ اے چہ جنت ءَ در کاینت۔ اگر چارگ بہ بیت کہ انسان چے گچین کنگا انت، کمے دنیا ءِ معاملاتانی تہا وتی رب ءِ رضا و منشا ءَ ہم خیال بداریت تاکہ اے وشیں روچ پرائی بیاینت و آ بدیں روچ آئی سرا میاینت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.